پنجگور بازار ءَ تراک ءُ شدید تیرگواری ءِ آواز، ناشناسیں سلاہ بندیں مردماں مقامی بینک ءِ سرا ارش کتگ۔ پنجگور بازار ءَ تراک ءُ شدید تیرگواری ءِ آواز، ناشناسیں سلاہ بندیں مردماں مقامی بینک ءِ سرا ارش کتگ۔ ویل ءِ گیشیں تفصیلات ءَ زانیں عمر ماجد ءَ چہ۔ جی عمر ماجد، پنجگور ءِ بازار ءَ کہ تراک ءُ تیرگواری ءِ ویل پیش اتکگ، ایشی بابت ءَ چے تفصیلات اَنت؟ جی بانک، پولیس ءِ گوشگ ہمیش انت کہ چتکان بازار ءَ بینک ڈکیتی، یعنی بینک دزی ءِ کوشش بوتا۔ ایشی تہا سلاہ بندیں مردم ءُ پولیس ءِ درمیان ءَ فائرنگ بوتا۔ فائرنگ ءِ تبادلے ءَ تنے وقتی اسپتال ءِ گوشگ ہمیش انت کہ دو ڈیتھ باڈی اسپتال آرگ بوتگ، چنت یکے پولیس والا، یکے عام شہری ءِ۔ او دگہ دو زخمی ٹپی بھی آرگ بوتگ کہ آ چہ پولیس ءَ تعلق دار انت۔ جی۔ جی، باز باز منت وار عمر ماجد۔